ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىرغاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 11-ئاينىڭ 6-كۈنى، ۋەتەنداش. ۋەزىيەت نورمال. شەنبە، يەكشەنبە دەيسىز ئەمدى. بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيە مۇنداق. تەھلىل. نۆلگە چۈشۈرۈشنىڭ كەينىدە بىر مەقسەت بار. دەرھال ئاخىرلاشتۇرۇشنى كۈتكىلى بولمايدۇ. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 6-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى مەتبۇئاتلاردا، تور بەتلىرىدە نۆلگە چۈشۈرۈش ھەرىكىتى بوشايدۇ، ئاستىلايدۇ دەپ سۆزلىنىشكە، خەۋەر قىلىنىشقا باشلىدى. 11-ئاينىڭ 5-كۈنى جۇڭگو دۆلەتلىك ساغلاملىق كومىتېتى تەكىتلەپ، نۆلگە چۈشۈرۈشتىن ئىبارەت ھەرىكەتلىك سىياسىتىمىز تەۋرىمەيدۇ ياكى ئۆزگەرمەيدۇ دەپ كۆرسەتتى. دېمەك، ۋىرۇس يۇقۇملۇق كېسەللىكنى نۆلگە چۈشۈرۈش ھەرىكىتى ياكى ھەرىكەتچان پائالىيىتى جۇڭگونىڭ بۈگۈنكى خەۋەردە كۆردۈڭلار مانا، ئۆزگەرمەيدۇ، شۇ پېتى تۇرۇۋېرىدۇ. دەھشەتلىك ئەھۋال. باشقىلارنى ئويلىماي، ئۆزىمىزنىڭ مۇستەملىكە ۋەتىنى ئۇيغۇرىستاننى ئويلايلى، ئۇيغۇرنى ئويلايلى، ۋەتەنداشلار. دەھشەتلىك خەۋەر. شياڭگاڭ، خوڭكوڭ ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى لۇ جيازۇڭ مۇنداق كۆرسەتتى. دائىرىلەر نۆلگە چۈشۈرۈش ئارقىلىق نوپۇس ئاھالىنى تىزگىنلەيدۇ. پۇل ۋە مەبلەغنى تىزگىنلەيدۇ. شۇڭا دەرھال ئاخىرلىشىدىغانلىقىنى مۆلچەرلىگىلى بولمايدۇ. لۇ جيازۇڭ مۇنداق ھېسابلىدى. جۇڭگو دەل مۇنداق بىر دۆلەتتە مۇھىتنى قامال قىلىش ۋەزىيىتى ئاستىدا ھەممە ئادەم بۇنىڭدىن قۇتۇلۇشنى ئويلايدۇ. ئۇ تەسۋىرلەپ مۇنداق كۆرسەتتى: نۆلگە چۈشۈرۈش بىر ئادەمنىڭ ئىرادىسى. پەقەت جۇڭگودا بىر ئادەمنىڭ ئىرادىسى. لېكىن 1 مىليارد ئادەم بۇنىڭغا ئەگىشىپ ساراڭ بولىدۇ. ئوبزورچى ۋە ئىقتىسادشۇناس لو جيازۇڭ مۇنداق كۆرسەتتى: نۆلگە چۈشۈرۈش ھەرىكىتى دەرھال ئاخىرلاشمايدۇ. دائىرىلەر نۆلگە چۈشۈرۈش ھەرىكىتى ئارقىلىق ۋىرۇسنى چەكلىمەكچى ۋە ئادەملەر ئېقىمىنى چەكلىمەكچى. ئادەملەرنىڭ ئۇ يەردىن بۇ يەرگە قاتنىشىنى، ئادەملەر ئېقىمىنى چەكلىمەكچى. كاپىتال، مەبلەغنىڭ ئېقىمىنى چەكلىمەكچى بولۇۋاتىدۇ. ئادەملەر قاچىدىغانلا بولسا، پۇلنىڭ قېچىشى تەبىئىيدۇر. پۇلنىڭ قېچىش بېسىمىمۇ كۈچىيىدۇ. شۇڭا جۇڭگو كومپارتىيەسى نۆلگە چۈشۈرۈش ھەرىكىتى بىلەن تىزگىنلەشنى بوشاشتۇرمايدۇ. ۋىرۇس تەھدىتى ئارقىلىق كىشىلەرنىڭ ئاكتىپ ئالاقە مۇناسىۋەتلىرىنى چەكلەيدۇ. پۇل ۋە كاپىتالنىڭ جۇڭگودىن چىقىپ كېتىشىگە ئارىلىشىدۇ. تىزگىنلەيدۇ. شۇڭلاشقا نۆلگە چۈشۈرۈش توختاپ قالمايدۇ، داۋاملىشىدۇ. ئوبزورچى مۇنداق داۋاملاشتۇردى: نۆلگە چۈشۈرۈش بىر ئادەم، شى جىنپىڭنىڭ ئىرادىسى، دىققەت، بۇنىڭغا ئەگىشىپ، 1 مىليارد ئادەمنىڭ ھەممىسى ساراڭ بولىدۇ. دائىرىلەرنىڭ شەھەرلەرنى قامال قىلىشى شۇنچىلىك رەھمسىزلىك بىلەن ئېلىپ بېرىلدىكى، ئاھالىلەرنىڭ ئىشىك دېرىزىلىرى تۆمۈر بىلەن مىخلاندى. ئادەملەر قاچالمايدۇ، چىقالمايدۇ. ئىمارەت، بىنالار ئىشىكلىرى، دەرۋازىلار قۇلۇپلاندى. ئەھۋالنىڭ ۋەھىمىلىك دەرىجىسىدىن خوڭكوڭ خەلقى ئېغىزىنى ئېچىپلا قېتىپ قالغاندەك تۇرۇپ قالدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەشەددىي نۆلگە چۈشۈرۈش سىياسىتى جۇڭگونىڭ ھەرقايسى جايلىرىدا توقۇنۇش پەيدا قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 6-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. يەنە بىر خەۋەر جۇمۇ. بۇ خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. 4-كۈنى، 11-ئاينىڭ 4-كۈنى مەملىكەت بويىچە يۇقۇملانغانلار 3837 نەپەر. بىر دوختۇرخانىغا يىغىلىدىكەنغۇ. بىر دوختۇرخانىغا ئەكېلىپ داۋالىسىلا بولىدىكەنغۇ، دوستۇم. مانا قاراپ تۇرۇڭ، ھە. يەرلىككە بۆلگەندە گۇاڭدۇڭ 269 نەپەر كىشى، ئىچكى موڭغۇل 75 نەپەر كىشى، شەنشى 61 نەپەر كىشى، فۇجيەن 44 نەپەر كىشى، چۇڭچىڭ 39 نەپەر كىشى، بېيجىڭ 37 نەپەر كىشى، خۇنەن 37 نەپەر كىشى، شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستان، 20 نەپەر كىشى. يۇقۇملانغان، ۋىرۇس يۇقۇپ قالدى دېگەن ئادەم نۆۋەتتە بۈگۈنكى ستاتىستىكا، شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا 20 نەپەر كىشى. ۋەتەندىشىم ئارىلىقتا غۇلجا شەھىرى، غۇلجا جۈلىزە ناھىيەسىدە بىر كۈندە قامال قىلىش بىلەن بىر كۈن ئىچىدە 22 نەپەر ئۇيغۇر ئاچلىقتىن ئۆلدى. لېكىن پۈتۈن شىنجاڭ، پۈتۈن ئۇيغۇرىستان بويىچە يۇقۇملانغان كىشى 20 نەپەر. ئەگەر مۇشۇ سان راست بولسا، بۇ يۇقىرىدا ئېيتىلغان سانلار راست بولسا، پۈتۈن شىنجاڭ بويىچە يۇقۇملانغان كىشى 20 نەپەر، غۇلجا جۈلىزە ناھىيەسىدە ئاچ قېلىپ ئۆلگەن كىشى، بىر كۈن ئىچىدە ئۆلگەن كىشى 22 نەپەر. ئويلاپ بېقىڭ، ھە، قامال سىياسىتى زادى نېمە مەقسەتتە؟ شەنشى 17 نەپەر كىشى، غۇلجا ناھىيەسىدە 22 نەپەر، ھازىر مىسالدا سۆزلىدۇققۇ، 22 نەپەر كىشى. شۇنى كۆرۈڭكى، كۆردىڭىز ئەخچان تور بەتلىرىدە ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قوينىڭ ئاغزىغا ماسكا تارتىپتۇ، ۋەتەندىشىم. ئوخشاش گەپ. خىتاي دېگەنچۇ ئوخشاش گەپ. ماۋزېدۇڭ دەۋرىدە كالىنىڭ مۈڭگۈزىگە، ئاتنىڭ قۇلىقىغا ئۇزۇن قەغەز قالپاق كىيگۈزگەن ئىدى. بۈگۈن يەنە شۇنداق بىر ماۋزېدۇڭ دەۋرىدە قوينىڭ ئاغزىغا ۋىرۇس دەپ ماسكا تارتىپتۇ، ئەپەندىم. ئەمدى ھازىر بۇ كىشى، ھېلىقى جاڭ زۇڭگو نېمە دەيدۇ؟ جاڭ گۇەنزۇڭ نېمە دېدى ئوبزورچى؟ بۇنىڭ كەينىدە باشقا مەقسەت بار دېدى. بىرى، ئادەملەرنىڭ قېچىشىنى تىزگىنلەش. ئادەملەر قاچىدۇ، ئۇنىڭ بىلەن پۇل، كاپىتال قاچىدۇ، تىزگىنلەش. گەپنىڭ قىسقىسى، ھازىر كېلىۋاتقان گەپ، تەيۋەنگە ئۇرۇش قوزغاش ئۈچۈن پۈتۈن مەملىكەتنى ئۇرۇش دەۋرىدىكى مەملىكەتكە ئايلاندۇرۇش. ھەربىي ئىشلارغا، ھەممە ئىشنى ھەربىي ئىشلارغا قارىتىش. يېمەك-ئىچمەك، ئاشلىق زاپاس ۋە باشقا نېمە-نېمە. ھەممىنى ھەربىي ئىشلارغا خىزمەت قىلدۇرۇش. پۈتۈن جەمئىيەت، پۈتۈن ئاھالە. بۇ قامال قىلىش سېنىڭ ئۆلۈپ تىرىلىشىڭ بىلەن مېنىڭ ئىشىم يوق. مەن ئۆزۈمنىڭ مەقسىتىگە، يەنى جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ مەقسىتىگە يەتسىلا، شۇنىڭ ئۆزى كۇپايە، ۋەتەنداش. دېمەك، بۇ سىياسەت ھازىر ئۈزۈلمەيدۇ، ھازىر توختىمايدۇ، ھازىر بىكار قىلىنمايدۇ. مىسال ئۈچۈن، تۈنۈگۈن ئۇيغۇر مېدىيەدە شۇنداق بىر خەۋەرنى ئاڭلىدىم، بىر ئانا بالىسى ئاغرىپ قاپتۇ. قانداق مەجبۇرلانغانمۇ ياكى كېلىپ، ئۇ ئىككى قارايدىغانلار ئۇ بالىنى ئېلىپ دوختۇرخانىغا ئېلىپ كېتىپتۇ. كېلىپ ئانىغا «بالاڭ ئۆلۈپ كەتتى» دەپ خەۋەر قىپتۇ. ئانىنىڭ دوختۇرخانىغا بىللە بېرىشىغا رۇخسەت يوق. بالا راستلا ئۆلۈپ كەتتىمۇ كېسەل بىلەن، ياكى ئۇنى باشقا بىر تەرەپ قىلدىمۇ، خۇدا بىلىدۇ. پەرياد، دادۇ پەرياد. ئانا، بالا مۇناسىۋىتىدە ئانىغا دادۇ پەرياد. پۈتۈن مىللەتكە ئۇيغۇر دادۇ پەرياد، ۋەتەنداش. ئەمدى ئىچكى موڭغۇلدا خۇددى شۇنىڭغا ئوخشاش بىر ئانا ئۆينىڭ ئىچىدە قامالدا كېسەل بىلەن ئۆلۈپتۇ. ئۇنىڭ يېنىدا 14، 15 ياشلىق قىزى يىغلاپ ئولتۇرىدۇ. ۋەتەنداش، ئىچكى موڭغۇلدا بىر ئانا بالا، ئانا قامالدا كېسەل بىلەن ئۆلۈپتۇ. ئۇنىڭ يېنىدا 14 ياشلىق بىر قىز يىغلاپ ئولتۇرىدۇ. خەۋەردە سۈرەتتە كۆرسەتتى، ۋەتەنداش. مانا مۇشۇ. نېمە دەيسىز؟ ئەيىبلىسىڭىز، ئەيىبلەشكە سۆز تاپالمايسىز. تىللىسىڭىز، تىللاشقا سۆز تاپالمايسىز. قايغۇرسىڭىز، قايغۇرۇشقا سۆز تاپالمايسىز. زۇلۇم، زۇلمەت، زۇلمەت ئۇيغۇرنىڭ بېشىغا، موڭغۇلنىڭ بېشىغا، زىممىسىگە مۇشۇنداق چۈشتى، ۋەتەنداش. ئەمدى بۇنى پەقەتلا ئىگىسى كۆرۈپ تۇرىدۇ، دەپلا ئېيتىمىز، ۋەتەنداش.